ሊቃውንት ቦታት ለዘብ ከስምዖናዮም ጸልይና ንሰምዕ Wa
መምህራን ቅዱስ ቤተ ክርስቲያን ዝኾንኩም አቦታት፣ ካህናት፣ ዲያቆናት፣ ምእመናንን መምህራትን፣ መንእሰያትን፣ ህፃናትን ተሳተፍቲ ናይዚ ቅዱስ ዕለት ዝኾንኩም መላ ህዝበ ክርስቲያን ከመይ ሓዲርኩም? እግዚአብሔር አምላኽና ነቲ ብሓሳብ ጥራይ ዝተወጠነ ኣብ ሓሳብ ዝነበረ ግብሪ ኣውዒሉ ነዚ ቅዱስ ዝኾነ በዓል ማለት በዚ ምዕሩግ ዝኾነ ኣገባብ ኣቦታትና ካብ ዝተፈላለየ ማእዝን መጮም ንዓ ነዚ ዓዲ ክባርኹን ክቅድሱን ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ድማ ከማዕርጉ ስለ ዝሓደሩ እግዚአብሔር ብዓብዪ ፃሞምን ወሓሶምን ይኹኖምን ይኽፈሎምን ትብል ቅዱስ ቤተ ክርስቲያን ሓራይ በዓር ናብቲ መደባት ክንኣቱ እዚ መደብ ሕፅር ብዝበለ ኣገባቢ ክኸይድ ምስ ነዊሕ መደባት ዘለኩም ስለዚ ኸዓ በዚ ምክንያት እቲ መርሃ ግብሪ መጀመርያ መምህራን ስለ ዘውና ስብከት ክወሃብ እዩ ድሕሪ ስብከት ድማ ወፍያ ክወሃበና እዩ ድሕሪ ብፀሎትን ብራቸናይ ቦታት ጌርና ክንዓፁ ኢና እዚ ክኸውን ከሎ ግን ኩላትና ህድኢልና ረጊኢልና ምንቅስቃሳትና ኮፍ ኢልና ረጊኢልና ነቲ ቃል እግዚኣብሔር ከምቲ ንስጋ ዝፅብየና ዘሎ ዘዳለዩምና ዘለዉ ከምኡ ከዓ ንነፍስና ዝኸውን መግበ ነፍሲ ሒዝና ክንከይድ እግዚኣብሔር ቅዱስ ፍቓዱ ይግበረልና ኣብ መንጎና ንስብከት ትምህሩና መፅኦም ዘለዉ ወይ ኣብ መንጎና ተረኺቦም ዘለዉ ሓላፊ ስብከተ ወንጌል ሃገረ ስብከት ደቡብ ዓዲ ቀይሕን ኣገልግሎት ካህናትን ዝኾኑ ቀሲስ ዘርኣይ ብርሃነ ኣብ መንጎና ስለ ዘለዉ ንኦም ተዛራባ አንደበት ንዓና ድማ ሰማዕልን ይግበና እግዚአብሔር ቅዱስ ፍቓዱ ይኹነልና። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክቡር ሊቀ አበው ተወልደ መዓሾ ሓላፊ መንፈሳዊ ትምህርቲ ሃገረ ስብከት ደቡብ ዓዲ ቀይሕ፣ ክቡራን ናይ ንኡሳን ሃገረ ስብከታት ጾሮናን ሰንዓፈን አባላት ቤት ጽሕፈት፣ ክቡራን አቦታት ሊቃውንት፣ አቦታት ካህናት፣ አሕዋት ዲያቆናት፣ ምእመናት ናይ እግዚአብሔር ፍቁራት አገልገልቲ ከመይ ሓዲርኩም? ከመይ ኣለኹም? ልዑለ ባህሪ ዝኾነ እግዚአብሔር አምላኽና ነዚ በዓል ዝኽረአን ነዚ መዛዘሚ ናይዚ ህንፃ እዚ ተኻፈልቲ ክንከውን ዝገበረና አምላኽና ክብርን ምስጋናን ንኦ ይኹን። ራይ ኣብ ዘለናዮ ዝኸኣለ ደው ኢሉ ዘይከኣለ ኮፍ ኢሉ ቃል ኣምላኽ ንስማዕ። ስቕ ንበል ደው ንበል ኣብ ዘለናዮ ኩልና ኣዴታት ኣቦታት ሓንሳብ እምበር እቲ ዕለቱ ቤተ ክርስቲያን ተሃኒፁ ንእግዚአብሔር ክብሪ እንህበሉን እነመስግነሉን ዕለት ስለ ዝኾነ ኢና ኣብዚ ካብ ዝተፈላለዩ ቦታታት ተኣኪብና ለአምላክና ምስጋና ንምሃብ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት በረከቱም ንኸካፍለናን ስለዝሃነፅና ክንህንፅ ስለዝሰራሕና ክንስራሕ ስለዝሃብና ክንወሃብ ኢድና ስለዘርጋሕና እግዚአብሔር ኢዱ ምእንቲ ክዘርግሓልና ኢና ኣብዚ ዘለና እግዚአብሔር ናይ ምሕረት ኢዱ ይዘርግሓልና። ኣብ መንጎኹም ምእንቲ ክነብር መቕደስ ስብሑለይ ኦሪት ዘጸአት ምዕራፍ 28 ካብ ፍቕዲ 5 ንረኽቦ ሕያው ቃል እምበር እግዚአብሔር ኣብ መንጎኻ ክነብር እንተኾይኑ መቕደስ ክትሰርሓሉ ግድነት ይኾነልካ። መቕደስ ኣብ ዘይብሉ ቦታ እግዚአብሔር ኣይዛኑን ኣዒንቱን ናብ ህዝቡ ፅንቋሕ ከብል ኣይኽእልን። ምክንያቱ እታ መጀመርያ ቅዱስ ሰሎሞን ዝሰርሓ ቤተ መቕደስ እግዚአብሔር ቃል ኪዳን ኣትወላ። እቲ ቃል ኪዳን ከዓ እግዚአብሔር ካብ ሰማያት ክብሪ ምስጋና ንሆ ይኹን ብደመና ተገሊጹ ወሰሎሞን ከም ዝለመንካዮ ጌረይካ ኣለኹ እነሆ ካብ ሰማያት መዓት እንተሰደድኩ ኣንበጣውን ንምድሪ ክውዳእ እንተኣዘዝኩ እቲ ብስመይ ዝተሰመየ ህዝበይ ትሕት እንተበለሞ ገጸይ እንተደለየ ኣብዛ ቤት እዚኣ መጺኡ እንተለመነኒ ኣነ ካብ ሰማያት ክሰምዕ እነሆ ኣይዛነይ ኣብዛ ቤት እዚኣ ኣሎ ኣዒንተይ ድማ ኣብዛ ቤት እዚኣ ንዘለዓለም ኣሎ ዝብል ቃል ኪዳን እግዚአብሔር ኣብ ቤት እግዚአብሔር ክህሉ ፈቃድ እዩ። ናይ ኣምላኽ ቃል ኣይሕሰብን ናይ እግዚአብሔር ቃል ኪዳን ድማ ኣይፈርስን እዩ። እምበር ቤተ መቕደስ ምስራሕ ማለት ንገዛ ነፍስኻ ምህናፅ ማለት እዩ። ንቤተ መቕደስ ምስራሕ ማለት ንቤትካ ንዓበትካ ንዓድኻ ምህናፅ ማለት እዩ። ንቤተ መቕደስ ምስራሕ ማለት
እግዚአብሔር ቦታ ስለሰአነን ማሕደር ስለዝጎደሎን እግዚአብሔር ማሕደር ዝኸውን ምስራሕ ማለት ኣይኮነን ንድሕነትና ምህናፅ ማለት እዩ እግዚአብሔር ሰማያትን ምድርን ክፀርቦ ዘይክእሉ ኣምላኽ ኣብ ኢድ ሰብ ዝሰርሖ ዝውሰን ኣይኮነን ንሱ ልዕሊ ፅርሐ ኣርያም ቁመቱ تحت بارباروس دما مسارته كابزن نابزن تبعينو زيوسن منون سفيحنا كل ذكر أملاقي سلمتا إلى بيت المقدس سنحلو ما رمى خلكم لن تغيروا بيت المقدس سرحوا ليس لازبلنا بارو الأبدعي بيتنا نمرخنا نرحينا ليسوس كريستوس من عرامو بجمّل الجزية برسم قدس رجل مريم أفلم بيسيس بالبوطا بيت المقدس سرحة بحوايا بسلسة عيمان بفقاد أبن والجن منفس كدوسن سلسة أمنية أميتهم كم سمعنا تراغاغبه بحند معالتي بيت مقدس قدامي بيت مقدس عبد الحيران أفلم بيسي زبار عبدي تهانس زيابير نهيتو بعلو هانس السوق المزكارو أملاقي سلم انتهينا بعلنا نصرح بجنزبنا العالم تحت الكربل جنزبنا قنواصب قلبتنا كالبركة እግዚአብሔር ፍቃድ ዝኸውን ንሱ ድማ ኣምላኽ እዩ ኣይፋሉን እግዚአብሔር ንኩሉ ዝህብትን ህቡ ኣምላኽ እዩ ወደ ዝበሃል ይኩሉን እቲ ኣለኒ ዝብል ኩሉ ናይ እግዚአብሔር እዩ ዘሎ እቲ ሓይልለኒ ዝብል ሓይሉ ናይ እግዚአብሔር እዩ እቲ ሃብትለኒ ዝብል ሃብቱ ናይ እግዚአብሔር እዩ እቲ ንብረት ኣለኒ ደቂ ለውኒ بمبار زمكح كلهم تنور እግዚአብሔር ከያቦ ስተዋለ እግዚአብሔር ከያልዓሎ ዝለዓለ እግዚአብሔር ከያብቶሞ ዝሃብተመ እግዚአብሔር ከያኽብሮ ዝኸበረ እግዚአብሔር ከይበልጸቦ ዝበልጸገ ማንም ፍጡር የልቦን እምበር ኩሉ ኣብ እግዚአብሔር ስለምንታይ ቤተ መቅደስ ንምስራሕ ሃቡ እንዳበልና ክንልመን ይደሊ እዘይ ኣሲ ተወካፊ ወሃብ ኸለሱ ባዕሉ ድማ ይቕበል زابت المقدس يعني مسرح كلكم أداؤكم زرجحكم بدك زلوا البوشت زلكم من كلهم تواهدكم نزل إذا عبد زي هنسب نتابوت قدس رفعي زعفلو بزملتن بزجتن بزمناوي أقرب بسرح يعلم تحت زوركم بدك أحسنكم إنه جزاكم أبتكحوا وصل أحسنكم أيكون إن إلى زابير كابزابكم عشير كتبوا بديتهم مقالو تفهموا زلكم زابير ودينوا وتوبوا خمزلكم زلكم كابزابكم كراء مطيز لكم حسريت وين ما حرقت عصر المقال ببوهم مقال سيزولتكم دامبر دائما نمو رسالة اللي هم هايكونكم زيابير زنكو عرايكم وقعنا بزرعكم نزلت حاز جميلكم كتفسموا زخاركم من هنالن كريستوس كبيرو سانا نعيكم فبصر يفعل اللي كبرايت انه عبز غبا بزي تابوتو اي فلتن عبز غبا بزي انه سمو اي فلتن ምናልባት እዝመላኽ ዝገን ኣዝይርዑ ኣብ ኣማላጅነት ብዙሕ ተስፋን ዓራቕነት ጸጋን ዘለዎን ቅዱስ መልአክ ይታየን መልአክ እግዚአብሔር ኣውደሙ ለመይፈርዎ ያደኖም መልአክ እግዚአብሔር ኣብ ዙርያትዮም ዝፈርዎ ይሰፍር የናግፎምካ ንመልአክ እግዚአብሔር ንፈርዎ ንመልአክ እግዚአብሔር ነኽብሮ ንመልአክ እግዚአብሔር ኣማልደልና ኢልና ንልምኖ ንመልአክ እግዚአብሔር ስልጣኑ ኣብ መንጎናን ኣብ መንጎ እግዚአብሔርን ኮይኑ ክዓርቕ እንሆነ ልመን ስለምንታይ أبزرياتهم فرموس للسفرين كان كل مكراتات الفترات دما سلوحهم قدوس مفايل أكامي هوت الأملاك تباين زبلت نار أملاك أفدق علاوي تباين زبلتنا 24 كهنات سماي حلقة زغنة منابر تنايز بحالو أبكال أي سماي مالت أبرامان أي زركبو 10 نجد حلقة زغنة ثالثة يليك ملايتيو قداماي تطوعي قدوس ميكائيل كالاي تطوعي قدوس جبريل بسراتاوي ثالثة تطوع دما قدوس رفائيل أهازي هابتات كسكفاتي ماسن ويكساتي ماسن ناي ساداتن ناي سباتن زغفت أو شجر كريستيو ديتاتنا إنه ترغيب ماسن كفيتو بزي شجر كولدان إنه سب كاسب بوسن خخل بعمل جنة تبصلوتو سلطان توابو ملاك نعسران 4 كانت سمايتهم قدوس ندابلو زمسكنو أبزوريا ناي سلاسي منبر أفسال ساي منبر وأفسال ساي سماي أم منبر منجست زركب 4 كانت سماي كم منابر تزبالو نجد تواسعهم حلقهم قدوس رفائيل ناي مسجانا حلقاي مبارز ملاخذي نزلهم ونزرد أما الجليد زورو زمالت نحط النصادق كلنا أملاخ زعرق نلقينا نمقنع إنه نزرع حقنا مقرأ السلام نستعان السلام نخركب نستشكر إنه خاف شكر خوص نستقبل خصكب
كاب أراويتن كاب رخصات منافسن دك سبات نمدحان أبي سلطان زلوا بالآخرهم أنه أما خلكم ما قميتكم زلهم كبر مسكانان مجابير يكون انقوا أزيل عزيز قنا صدق عقلكم نايد عزيز قنا لك ملاك وننتن دكن أقلقلتن مقال ببقعكم زيادير قدس غالبون ما زعب زي كلنا هم نفلطو عبديو بزعل عبدك صلاة دما فريلو كمن لك عون زكارياس نعم كلهم نهاجر زغنو إنه ملاح تلسان نصاي مرزلهم بزحات فرا نبيت كريستيان زفريو ولد زولد عبديو سنارها عبديو كمون اللون مجمريا زياب زغبابي زي تسمعه نحن تجزين ما بقسي فرق مليون زعقل كاب جنزبهم كاب صحاو انه لعن فرق مليون بحنت جزيه زوفيو ولدون اللهم بار سب جنزب خو يبكلو سلامنتاي اتجنزبكم تبو سعركم غماكيكم دخيمكم روحهم دقهم ولا دغزلو انه እንዳማቶም ረሳዓት እንዳጸረጉ በጸብጻዓርን ብርሃጽን سعرهم دخيمهم زمصوا جنزبي سلمنتا دام عن تزيح نزغون جنزبي وفانتيلا كصدق زبله انتاي زغبر كصدق زبله سب يموتون يوفي يزغبر حونا نبرجس بتكريستيان يعني فرق مليون زوفه اجهم لمبال لمتبع عبدو انتي تسفاغيرهم كبدسون تسفاغيركم لهصات بتكريستيان كلكم واسكتوا كلكم بتسفا نتصعروا بمبال ابنت نقولكم بمبالو انه كاف دقو تفايو تسددو أبعد عرباويان كوينو لنوع زمن سحر اللي بحمت زين بتكريستيان كوفي زتجدد أمبار عبنا تواصل زخون خن تواصل لزل النار أمبر كلهم زي هذا يبركمن دقهم زي وفاء والحد يربون كلهم إدم قانتم كيكم تزيد سعرو زمن تقدس زي أبحث يرجزي المتسرحان بزجر مع الجباد بزبلتان بزبجسان كم زخيلو كم جنب أمبار عبلون كم زيرو أي مقامن أي مبلتان جناح حادنتكم سلز مسكركم أمم بهم زل فقرك أتابيلكم سلز حالهم إنه عبين نشتين دات عززه ندعززه نشتين ما عبين دات عززه كلهم إنه نواتكم من جنزبكم من حالكم من كيف غاكم سلز تبجسكم زيابير حقيقكم إذا علت إنسان مسرح كلكم علهم زيابير مقعزي أرايكم نحنا أقلقلت زيابير تنسينا احنا عينا እግዚአብሔር ድማ ከቅናዓልናዩ ቅዱስ ነህምያ ዝበሎ ቃል ቤተ መቅደስ ንምሕፃን ምእመናት ክብገስ ከሎ ምንም ሓጋዚ ነበሮ እኳ ደኣምስ ብዙሕ ተጻቦ ናይ ዓለማውያን ግናኸ እግዚአብሔር ምቁምሱ ምዃኑ ስለዝፈለጠ እግዚአብሔር ከም ዝሕገዞ ስለዝፈለጠ እግዚአብሔር ኣጎኑ ምዃኑ ስለዝፈለጠ ኣይፈረህን ኣይረዓደን እንሆ በትብዓት እግዚአብሔር ምሳዩ ንበገስ እግዚአብሔር ካግዘና ይሉ ምስተበገሱ ህንፃ ኢየሩሳሌም ቀጽረ ኢየሩሳሌም ንምስራሕን ቤተ መቅደስ ንምስራሕን እግዚአብሔር ሓፂር ግዜ ኣኽኣሎ እግዚአብሔር ዘኽእል ኣምላኽ እዩ ንትሑት ዘልዕል ንድቓ ዝህብትም ንዘይብሉ ከይብሉ ዝገብር ንሕሙም ዝፍወስ ሰብ ንዘይብሉ ሰብ ዝኸውን ንዘኽታም ወላዲ ኮይኑ ዝሕብር ንኩሉ ጉድለታት ዘለዎ መላእዩ እግዚአብሔር ኣምላኽና እሞ ከምዚ ንስኹም ከምዚ ኢልኩም ዝፈጸምኩሞ እተን ካልኦት ሕጂ ጅመራን ተጀሚረን ዘለዋ ቤተ ክርስቲያናት ድማ ብዝግባእ ከምዝናትኩም ኮይነን ከምዚ ናይ ዝዓዲ ኮይነን በልፂገን ክፍፀማ እግዚአብሔር ኣምላከ ቅዱሳን ኣምላከ ቅዱስ ሚካኤል ቅዱስ ፍቃድ ይኹን ግናኸ እዚ ህንፃ እዚ ዛጊት ስርሑ እውን ኣይትወደአን ቀፅሪ ጋና ጀመርኩምን ቀፅሩ ጀሚርኩም ብዝግባእ ክሰርሑ ሓደራ ትብለኩም ኣላ ቅድስቲ ቤተ ክርስቲያን ጉልባ ብዘይብላ ጓል ኣንስተይቲ انه حفرتها خمس ترايتها كم قد سرعات قدست ቤተ ክርስቲያን انه ጓል አንስተይቲ ፈጽማ ጨጉራ ክትከፍት የብላን ክድን ትትኩን ክትክደን ፈቃደኛ እንተዘይ ኮይና ግን ጨጉራ ትላጺ ግናኸ ጨጉራ ምልጻይ ዘሕፍራ ካብኮነ ጨጉራ ትሸፈን ከም ዝበለ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ቤተ ክርስቲያን ወልካ ቀጽረ ዘይብላን ተኮይና ጉልባብ ከም ዘይብላ ሰበይቲ አትኾን ስለዚ ብዝግባ ሰሪሕኩም ኹም ጎደዝ ባል ይብሉን እተስተሰርሐ እዚ ጎዲልዎ ዘይባል ብጽፉፍ የተሰሪሕ ዘሎ እትደሪፍኩም ዘሎ ናይ ቀጽርን ናይ ካልእ تحت غرفتاتن بزغبا خمس جمركم وتواهيدكم عبز نصح كتبصحو املاك قدسان املاك قدس مفاعل يحدثكم يدبركم እግዚአብሔር ይባርኩም በብ ዘለው በብ ወጡ ቆይነው ነዘን ጻዝን መስራህ
دكاسنو سعانو ولدو إنه ولدكم دقكم من أفضل صلال قدس رفاعيل يصحيهم قدس رفاعيل لك ملائكة يصلونهم بسلام كأخذنا سدتنا بهاجر مصر زحابة قرب إحنا دم بحبراتنا بسمراتنا قيبو دلنا كي شرفنا نصنح تأخذنا دم حبسنا نقل صلون تأخذنا فقرنا النقل صلون ساعات كنصلنا أملاك قدس رفاعيل يسوع كريستوس مدار العالم قدس وعليكم نعين حطنا على እግዚአብሔር ጸልይልኩም ስለሰማعكم لي እግዚአብሔር አትገቡ ጸሎት ጸልዩ እስማعكم يغنيልኝ አራይ መምህርና ከማዓር ጣዕሜ ካብ ሰባት ጻዕዱ ቃል እግዚአብሔር ስለተዝማሃርና ግዴኦም መንግስተ ሰማያት ይኹን ንሕና ድማ እዝና ጥራይ ሰሚዕና ከይንኸይድ እግዚአብሔር ይሓግዘና እዞም ትሪእዎም ዘለኹም ኣቦታት ዝተፈላለየ ሞያ ናይ ቤተ ክርስቲያን ዘለዎም ገሊኦም ብዱጋ ገሊኦም ብቂኔ ገሊኦም ብኣቆቃም ገሊኦም ድማ ብዝማሬ መዋሲት ገሊኦም ድማ ብመዝገብ ነዛ ቅዱስ ቤተ ክርስቲያን ነዛ ዓድን ዘለዎም ኣበርኪቶም እሞ ትሪእዎም ኣለኹም ድኻም ሓያል ስለ ዝኾነ ናይ ድኻም ምልክት የርኢ ኣለዉ ግዜኦም በታን ናብ ዕረፍቲ ከብሉ ቁርብ ካዕረፉ ማለት እዩ ናብቲ ዘሎ መደብ ክንቀፅል ኢና الملك دما ناي وفياي نابو نحلل عراي إذن لبسن بيت كريستيان وفيهم لنا يوم من مخالقين سلازي فلتنا خمس قراسي أو قراسينا إننا نعرفوسني نتسابون تفلتوي لهم والله نسينا نمزقوتو نقولوا زم أكايسنا يسرع مالتي نقولوا لا يقولون جن بعصب فعلنا بكل وقت يوم قلوب جن تصفى سلزقون نظام ذهبنا ون كم ذهبنا كنفلتن كلاتنا لوش شيء كنزار بينا بزعبة زم وفيا زم سوي بالله بالمجمع ذا ربنا كشي زرعي مقال حدث عليه وتسمعنا همون نمر تولده عليه وتسمعنا هو نزمة خصيان زي وفيلن من البعض من تاي اسمعنا لتسوعنا خيتبلو كلكم ما بدأت هديتات كلكم نزمة خصيان زي أوفرهم نحن قلنا إذن هجينا إلومين إذن لكن ناس أكثرنا بر كلكم أوفرهم أسرع هذا حبوس بره حبيس الأرنو نعملين عالم حاجة كبار سناي حمشت مقاميان كريتو خيلو عطانن كريتو خيلو وينن حاجة كبار سناي حمشت لسلي زين انتن عم توزبنين حاجة كبار سناي كيلو وينن باقو شمعان كافسو عديز المسألة نبرد كريتو خيلو وينن كريتو خيلو عطانن شوعات باقو شمعان كريتو سامنا ناي بيترو مولولن محبر قدوس رفاعيل مايوراي شومن تخصي محبر دقيعن دقزر مسي أبعد غير زركو شديش تشبه نافا قبار سناي حد قبار سناي حموش تميت نافا دبر سلام قدوس ميكائيل عبد غير شيخ نافا كشبيتون كشملس عبد قبيش حد مصحفني أبونا قبرهم بس قدوس ممر قيتون قبر يسوس عبدي عصتا مصحف زينا سلاسي كشي شمانقوس كشي حبوس عبدي أشرا كريتا ميت نافا هذا كبار سناي حمسا نافا هذا كبار سناي ميت نافا هذا كبار سناي حمسا نافا كاب عبد غير زمسه ثلاثة خيلوين 4 باقو شمعان هذا باقو خربيتن سقهانا داينوم عدي عبد غير حموش تشغنافا هاينش داينوم عبد غير حموش تشغنافا عند ميكائيل أبراهام وقا خلاي مصوع اسمه دمبلاس عدي ولا سراي خلطة شغنافا طعام حرقو قنزوا خلطة شغنافا كشملس دبساي مايزقي خلطة ميتنافا من محدار عنا عرقيناي أنا 4 عبدي خلطة شغنافا أرهاس أقاي بعالدوزر أفسقه زي زلا بكلن مايزقي خلطة شغنافا أبدكم حالة زنوبرو
ደቅማ ውራይ ዋጋ 8,000 ዝወደአ ልብሲ 6 ልብሲ ናይ ካህናት ምስ ቆምሹ 2 ልብሲ ናይ ዲያቆናት 5 ኣኽሊል 3 ናይ ካህናት 2 ናይ ዲያቆናት ሓደ ገባር ሰናይ ሓደ ጽላል ወርቂ ከሰተ ቀሺ በየነ ኪሎ ዕጣንን ኪሎ ወይንን ነጋሽ ተስፋይ ሓደ መጽሐፍ ናይ ቅዱስ ሩፋኤልን ሓደ ወርቂ ጽላልን ሰናይት ክብሮም ገንዘቡ ማለት 200 ናፋ ሓደ ሽምዓን ጻዕዱ መሓሪ ማይ ውራይ 1,000 ናፋ ኪሎ ዕጣንን ኪሎ ወይንን ባህታ ኃይለ ሚካኤል 100 ናፋ ፍርቁ ኪሎ ወይንን መምህር ሚካኤል አብርሃ ዓዲ ደቂለፋይ 50 ናፋ ነጋሲ ወልደ ኺዳን ዓዲ ሰርዐ 1,000 ናፋ ዓይነ ዓለም መሓሪ ተላ ዓዲ ማይ ውራይ 2 ወርቂ ጽላል በየነ ተወልደ ገብረ እግዚአብሔር 1,500 ናፋ መሪሕ መሓሪ ተላ ማይ ውራይ 200 ናፋ ስቡር አንጎስም መሓሪ ተላ ዓዲ ማይ ውራይ 100 ናፋ ሓንቲ ገባሪት ሰናይ 50 ናፋ ተስፋ ባርያ ጋብር ዓዲ ዓሰጣ 3,000 ናፋ ሓይሎም ባየ ደቂለፋይ 2,000 ናፋ ሓንቲ ገባሪት ሰናይ 500 ናፋ ጸገዛት ብሸት ዓዲ ዕንዓንዶም መጽሓፍ አቡነ አረጋዊ እቱ ዝግታ አብዓ 200 ናፋ ደብረ መንክራት ቅዱስ ጊዮርጊስ ዓጠየ 1,000 ናፋ አሎ በርከት ሌላልንዳ አራይ ዝተረፈ አብዳስ ክንገርና እዩ ብኸምዚ ድማ ነዚ ሰዓት ክንዓጥዎ ኩላትና ናብ ጸሎት ጸሎተና ወሰለተና ወሰናሰው ያድርግልን። ሕንፃ መንፈስ ቅዱስ ይግበርልና። እግዚአብሔር አቡነ ዘበሰማያት የታወ እስራኤል ካህናት ካህናት ሁሉ ለብሮ ከሳተ ብርሃን ስልጣን ዘሆም ለሐዋርያት አንተ ማዕወ ቀሳውስት አወዳ ቁራታ ጎርቶ አይባት ኩሉ ፍትሐነ ወንጽሐነ የረሰነ የረሰነ ሁሉ ቅዱስ ኦ ማረነ ክርስቶስ ለሰጠው ጊዜ
نزعل بأسرية وبزعيم أسرق وأبن كل سبحانه لمن سمعت وأنت تتلى مريم والكمرون Stay